میں تیکوں پڑھینداں۔ صلوات بآواز بلند پڑھو بابا رے سارے۔ مجمع ڈھیر سارے، صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، مل کے عبادت کرو، اچی آواز نال صلوات پڑھو۔ دعا ہے وارث کائنات تہاݙا ٹرایا قبول فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ جیڑھی جیڑھی جاہ توں جتنے جتنے قدم چل کے آئے، ذکر دے وارث اوندا ہر قدم عبادت وچ شمار فرماوے۔ بانی دی حیثیت نال حاضری کوئی ذاکری نہیں منواوݨی۔ میرے بعد مولا دے عزتاں آلے ذاکر ٻیٹھن۔ مولا زبان کلام وچ اثر پاوے۔ میں ہر ذاکر دی جتی جوڑاں۔ بھائیاں the time ہئی، میں منگے، انہاں دی مہربانی ہے، شفقت کیتے نے، عزت کریندن۔ مولا انہاں کوں ڈھیر بخت لاوے۔ اجازت ہے بابا، ذکر پاک شروع چا کروں۔ کوئی شادی تھوڑا ݙینہہ انتظار، ظاہر خان ہے، تھوڑا ݙینہہ راہ ݙے جائے۔ مہربانی۔ اساں نوکر ہسے، آؤ پڑھو۔ اساں لے ویندے رہنے۔ بابا، آؤ بابا۔ ساݙی کوئی جاہ ہے تو نال بیٹھݨ دی۔ سارے جو بھرا آئے ہوئے۔ چھوہریں دا بخت اوکھا ہوندا ہے۔ سچ ہے نا؟ چلو صلوات پڑھو، ذکر پاک شروع کراں۔ ناراض تو نہیں تھی ڳئے بابا؟ ممبر دا حال تہاݙے سامݨے۔ مولا انہاں کوں رنگ لاوے۔ جتنے ذاکر پڑھ ڳئے، مولا تمام دی ڈیوٹی حاضری اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ جنہاں جنہاں لالے دے ذمے دعائیں لائیاں ہوئین، جو انہاں دے نیک دلی خواہشات ہن، مالک پورے فرماوے۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں۔ مجمع ڈھیر سارے، صلوات او واحد عبادت ہے جیندے وچ خالق شریک ہوندا ہے۔ منت لا کے نہیں، عبادت سمجھ کے اچی آواز نال صلوات پڑھو بابا۔ شہراد علی کی ولا سے جلتا ہے تیرا دل، علی کی۔ میں تہاݙا ہک لمحہ ہی ضائع نہیں کیتا۔ علی کی ولا سے جلتا ہے تیرا دل۔ درجات بلند ہوون علامہ ناصر شہید ملتان آلے دے۔ او آہدے رہندے ہن، علی پیو دی وراثت نہیں، علی ماں دی شرافت ہے۔ یا علی، یا علی، وراثت نہیں، ماں دی شرافت ہے۔ بزرگ آہدے رہندے ہن، بادشاہ علی دا ناں آوے، چہرے تے مسکراہٹ آ ونڄے، وت گھر ونڄ کے وݙیری دا شکریہ ادا کیتا کر جو میکوں حلال دا ڄایا ای۔ سچ ہے نا بابا؟ کیونکہ حدیث ثقلین ہے، رسول پاک پئے فرمیندن، یا علی، تیکوں حلالی منیسی۔ میݙے وطن دے جوانو، بزرگو، حرامی دی جرات ہی نہیں، اوندی زبان تے علی دا ناں آ ہی نہیں سڳدا۔ علی کی ولا سے جلتا ہے تیرا دل۔ میں وت پیا آہداں، جیڑھا حالے سوچیندا ٻیٹھا ہے، علی کی ولا سے جلتا ہے تیرا دل۔ چاچا ذوالقرنین شاعر آہدا ہے، اپنی ماں سے پوچھ کوئی خطا تو نہیں۔ بڑی مہربانی۔ یا علی، یا علی۔ گھنٹہ تاں حق بݨدا ہے نا۔ چلو، ہک واقعہ سݨا ݙیواں، اوندے بعد ہک شعر بزرگاں دا، ہک ویݨ طالب دعا۔ مسجد نبوی، مسجد نبوی، نبی سوہݨے دا ممبر، حسنین دا نانا اتے ٻیٹھے۔ بادشاہ نے خطبہ تلاوت فرمایا۔ بادشاہ پئے فرمیندن، اے لوگو، جیڑھا میرا دشمن ہوسی، اللہ دا دشمن ہوسی۔ وطن آلے، ڳلاں ݙو ذہن اچ رکھݨیاں، میرا دشمن ہوسی یا اللہ دا دشمن ہوسی۔ خانہ کعبہ چ ہووے، مسجد نبوی چ ہووے، توڑے جو جیݙا وݙا گناہگار ہوسی، اوندے تے عذاب نہ آسی، اوندے تے عذاب نہ آسی۔ بادشاہ نے خطبہ ختم کر کے اپݨے بھرا علی دے فضائل شروع چا کیتے، اپݨے بھرا علی دے فضائل شروع چا کیتے۔ جیویں اڄ بنداں کوں علی دے فضائل نہیں پچدے، اڳے نہیں پچدے۔ ہک بندہ ادھ اچ اٹھی کھڑا ہے، اوں آکھے، ہر ویلے علی علی کریندا رہندا ہے، ہر ویلے علی علی کریندا رہندا ہے، اساں تلے کجھ نہیں لڳدے، پڑھ قرآن، پڑھ قرآن، پڑھ تاریخاں۔ آسمان توں ہک پتھر آیا، وطن آلے، اوں بندے دے سر اچ لڳا تے بندہ فی النار ہو ڳیا، بندہ مر ڳیا۔ صحابی اٹھے، تڑپے، بادشاہ، ہݨے تساں خطبہ تلاوت فرمائے، جتنا وݙا گنہگار ہووے، مسجد نبوی چ ہووے، خانہ کعبہ چ ہووے، اوندے تے عذاب نہ آسی۔ حسنین دے نانے دے چہرے تے جلال آیا، ایں بندے دے پاسے ݙیکھ کے، عبد خدا، میں اپݨے دشمن تے اللہ دے دشمن واسطے آکھا ہے، میں علی دے دشمن واسطے نہیں آکھا۔ یا علی، یا علی، علی دے دشمن واسطے نہیں آکھا۔ چلو لفظ تبدیل کر کے آہدا، کچھی ہے، وطن ہے، بانی دی حیثیت نال حاضری ہے۔ خواجہ ذوالقرنین، توڑے جو نبی دے پاسے نال ستا پیا ہووے، ہووے علی دا دشمن، عذاب آندے۔ سچ ہے نا بابا؟ علی کوں من، علی کوں سوچ نہیں۔ درجات بلند ہوون مولانا جواد حسین لیہ آلے دے۔ کوئی قصیدہ پڑھدے ہوندے ہن، اجازت ہے بابا، سݨاؤں چا؟ سُر ٹھیک نہیں، طبیعت ٹھیک نہیں، دعا کریسیں۔ صلوات پڑھو، میں قصیدہ شروع کراں بابا۔ اے علی، علی، علی ہے، ولیاں دا ولی ہے، علی، علی، علی ہے، ولیاں دا ولی ہے، علی، علی، علی ہے، ولیاں دا ولی ہے۔ دعا کریں بابا۔ ولیاں دا ولی ہے، علی، علی، علی ہے، ولیاں دا ولی ہے، علی، علی، علی ہے، ولیاں دا ولی ہے۔ سچ ہے نا؟ علی، علی ہے، ولیاں دا ولی ہے، علی، علی، علی ہے، ولیاں دا ولی ہے۔ وطن آلے، میں لہساں تاں کوئی پڑھسی۔ خواجہ ذوالقرنین، جیڑھا بندہ بادشاہ علی دا فضائل سݨ کے خوش نہیں تھیندا، میں آہداں اللہ دی زمین تے اللہ دی کݨک ودا برباد کریندا ہے۔ ولیاں دا ولی ہے، زمانے تے علی دا جواب کوئی نہیں۔ علی، علی، علی ہے۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ محشر دا میدان، محشر دا میدان، ہر بندے دی خواہش جو میں جنت اچ ونڄاں۔ اچھا ݙیکھو، تہاݙے چوں جیڑھا جیڑھا نہیں ونڄݨا چاہندا، ہتھ کھڑا کرے۔ ہر بندہ ونڄݨا چاہندا ہے نا بابا، ہتھ ٻول کے جواب ݙے۔ ہر بندے دی خواہش جو میں جنت اچ ونڄاں۔ بزرگ آہدے ہوندے ہن، ہک ٹولا آسی، بڑا بھولا جیہا ہوسی، نشانیاں ݙیندے ہن، آہدے ہن، ستھݨاں چھوٹیاں، ستھݨاں چھوٹیاں، گردناں موٹیاں، کچھاں اچ روٹیاں۔ بزرگ آہدے ہوندے ہن، تے نیتاں کھوٹیاں، نیتاں کھوٹیاں۔ بادشاہ سید، سپیکر تھوڑا سیٹ کریں۔ نیتاں کھوٹیاں۔ اعمال نامے چائی ودے ہوسن۔ اعمال نامے ایویں ہتھاں تے چائی ودے ہوسن۔ آکھسن، ساݙیاں نمازاں، روزے، حجوں، زکوٰتاں، فرض تاں فرض ہتھ رہ ڳئے، ساݙے اوور ٹائم لڳے ہوئے ہن۔ سچ ہے نا؟ ساݙے اوور ٹائم لڳے ہوئے ہن، ساݙیاں نمازاں، روزے، حجوں، زکوٰتاں۔ اوں ویلے آواز خالق آسی، انہیں روکو، ابھی سوال باقی ہے۔ یا علی، یا علی۔ 23 پارہ قرآن دی آیت ترجمہ کھڑا کرینداں، انہیں روکو، ابھی سوال باقی ہیں۔ ہک فرشتہ انہاں دے پاسے ولسی تے ݙیکھ کے آکھسی، او حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندے، اللہ راضیاں کوں روکو، او حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندے، اللہ راضیاں کوں روکو، اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو، اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو۔ عقیدہ ہووے باطل ثواب کوئی نہیں، علی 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 ہے۔ یا علی، یا علی۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ ٻڈھڑا جوان ہے۔ ٻڈھڑا جوان ہے۔ پاکاں دے منݨ آلا دنیا توں ٹر ڳیا۔ پاکاں دے منݨ آلا دنیا توں ٹر ڳیا۔ وارثاں تعویذ قبر بند کیتا۔ وارثاں تعویذ قبر بند کیتا۔ ہݨ ݙیکھے میݙے پاسے نیاز حسین، وارثاں تعویذ قبر بند کیتا۔ میݙے وطن آلے، میں ایویں آہدا رہنداں، وارث اتھائیں موجود ہن۔ وارث اتھائیں موجود ہن، سچ ہے نا؟ وارث اتھائیں موجود ہن۔ ݙو فرشتے آ ڳئے، ݙیکھ کے آہدن، قم بإذن اللہ۔ اٹھی اللہ دے حکم دے نال۔ چاچا تے ٻڈھڑا اٹھی ٻیٹھے۔ فرشتہ اڳاں ودا ݙیکھ کے آہدے، من ربک، تیݙا رب کون ہے؟ ٻڈھڑا مسکرا کے آہدے، من ربکما، تساں ݙوہاں دا رب کون؟ تساں ݙوہاں دا رب کون؟ تساں ݙوہاں دا رب کون؟ ہݨ میں مثال چا ݙیواں۔ میں مجمع چوں کہیں تے سوال کراں، چاچا قمر خان، کوئی بندہ اڳوں اٹھی کے ولا میݙے تے سوال کرے، میں آکھساں نا ڄݨا ݙاڈھا ہے، پاور والا بندہ ہے، چاچا ذوالقرنین، بھئی ایندی کوئی ویلیو ہے، کوئی ایندی طاقت ہے۔ فرشتاں سوال کیتا، ٻڈھڑے الٹا سوال کیتا۔ ہݨ ہک ٻئے دے پاسے ݙٹھا نے، ݙیکھ کے آہدن ڄݨا ݙاڈھا ہے، ڄݨا قابو ہے، ڄݨا ݙاڈھا ہے۔ اساں ایندے تے سوال کریندے ہیں، اے الٹا ساݙے تے سوال کریندے۔ ٻئے دے پاسے ݙیکھ کے آہدے، ݙیکھ توں اڳاں ودھیں ہا، کوئی توں کریں ہا۔ ٻیا فرشتہ اڳاں ودھے، ݙیکھ کے آہدے، او ٻڈھڑا، او ٻڈھڑا۔ آہدے جی حکم کر، آہدے سوال کرݨا چاہندے ہیں۔ ٻڈھڑا آہدے جتنے مرضی آکھنی، جتنے دل آکھنی۔ فرشتہ آہدے، من نبیک، تیݙا نبی کون؟ سلمان مسکرا کے آہدے، من نبیکما، تساں ݙوہاں دا نبی کون؟ تساں ݙوہاں دا نبی کون؟ پہلے تاں چاچا ذوالقرنین ٻیٹھا ہئی، وت اے مطمئن تھی کے سم پیا تے انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، میں کون ہاں سنڄاݨو، میں کون ہاں ول اٹھا، بے وارثا نہ سمجھو، ݙاڈھا نہ ول الا ہے، میں کون ہاں سنڄاݨو، میں کون ہاں ول اٹھا ہے، بے وارثا نہ سمجھو، ݙاڈھا نہ ول الا ہے، میݙے امام 12، 12 دا تابعدار ہاں۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ میݙے امام 12، 12 دا تابعدار ہاں، میݙے امام 12 دے 12 سید، قصاب کوئی نہیں۔ علی، علی، علی۔ یا علی، یا علی۔ آخری سطر، ہک شعر دی اجازت ہے نا؟ اے منظر کہیں ݙٹھا؟ سلطان الملائک حضرت جبرائیل۔ حضرت جبرائیل۔ چاچا قمر خان، ہݨ تئیں انہاں ذاکراں دا امتحان گھدے۔ ہݨ میں اگر گھناں چا کوئی عار تاں نہیں نا؟ جیکوں جو وطن آلے ایس ایچ او نپ گھنے، تے اتوں ایس پی the phone آوے، بھئی کوں چھوڑ ݙے۔ اوندی جرات نہ چھوڑیسی۔ ہیں؟ اوندے رنگ ہی اݙ ویسن۔ بھئی ایندی جو اتنی پہنچ ہے، ڄݨا پاور آلے۔ ہݨ اگر میں سمجھا گھدے، تے جیڑھا ہتھ ٻدھی ٻیٹھے، اوندے ہتھ چھٹ کے علی علی کریسن۔ جبریل آہدے، چھوڑ ݙیو، چھوڑ ݙیو۔ اتاں آؤ، میں تہاکوں ݙسینداں جو اے کون ہے۔ اڳے تاں کشمکش اچ ہن بھئی ڄݨا ݙاڈھا ہے، ہݨ پک تھی ڳئے نے بھئی ڄݨا ݙاڈھا ہے۔ اتاں پہنچے، ݙیکھ کے آہدن، بھائی جبریل، ݙساویں ہا جو اے بندہ کون ہے۔ ݙساویں ہا جو اے بندہ کون ہے۔ جبریل مسکراݨے تے انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، مخدومہ سیدہ دے نقادہ ہے مہارے، او پنج تن دے در تے ای زندگی گزاری۔ مخدومہ سیدہ دے نقادہ ہے مہارے، او پنج تن دے در تے ای زندگی گزاری۔ میں ݙٹھے لکھاں واری ݙیندا ریہے ٻوہاری، میں ݙٹھے لکھاں واری۔ ایں بندے دا اصلوں حساب کوئی نہیں۔ علی علی۔ یا علی، یا علی۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ مخدومہ سیدہ دے نقادہ، او پنج تن دے در تے ای زندگی گزاری۔ مخدومہ سیدہ دے نقادہ مہارے، او پنج تن دے در تے ای زندگی گزاری۔ میں ݙٹھے لکھاں واری ݙیندا ریہے ٻوہاری، میں ݙٹھے لکھاں واری ݙیندا ریہے ٻوہاری۔ ایں بندے دا اصلوں حساب کوئی نہیں۔ علی علی۔ یا علی، یا علی۔ ہک طرح مصرع ویݨ دی خاطر بزرگاں آلا، ہک ویݨ طالب دعا، راضی رہسو۔ کوئی ذاکری نہیں منواوݨی، تہاݙیاں دعاواں دا اثر ہے، ایں مقام تک آئے ہیں۔ چاچے ہوݨاں دا حکم ہے، حکم پورا ہو ڳیا، وعدہ وفا ہو ڳیا۔ اے اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن، جنہاں ٹھوکر قدم دی مار کے مرید دیوائے ہوئے ہن، جنہاں ٹھوکر قدم دی مار کے مرید دیوائے ہوئے ہن۔ نعرہ سݨا نجف دے والی دے نام دا بابا۔ خط میں آکھیا خط لکھ عباس سعید بھرا دو۔ اسے ڳل دی ݙے اطلاع، اساں ملک عراق اچ آ ڳئے ہیں ترائے بھیݨیں ہمراہ۔ بھلا ہووی بابا، بھلا ہووی، بھلا ہووی۔ اساں ملک عراق اچ آ ڳئے ہیں ترائے بھیݨیں۔ سیدہ دے خط نے لکھا، میرے نال بھیݨیں ہن۔ اساں ملک عراق اچ آ ڳئے ہیں ترائے بھیݨاں۔ سیدہ دے سعید کلھا نئیں، میریاں دھیاں نال ہن۔ بھلا ہووی بابا۔ سیدہ دا ڳئی فعل قربان، آیو وارثاں کوں چوگردوں ویڑھ سپاہے۔ کوئی سنگتی توں بلواویں ہا، میکوں آہدی اے آن۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ ہک منٹ ٻیا طالب دعا۔ سوہݨے آنسو آ ڳئے۔ پھوڑی وچھائی منظور ہووے۔ بابا مختیار شاہ دی، اللہ تیرے بھرا دے درجات بلند کرے۔ 9 محرم 61 ہجری، تقریباً ایہو جیہاں ٹائم، فوجاں دے بدل چڑھ پئن۔ وطن آلے کنوں آواز ہے، 10,000 روپیہ آندے۔ کنوں آواز ہے 30,000 آ ڳئے، کنوں آواز ہے 50,000 آ ڳئے۔ شاہ جی تیݙی عزت دی قسم ہے، ہکی او ݙینہہ اعلان ہوئے، اکبر دا بابا ترے دفعہ مٹی تے ٻیٹھے تے وت اٹھے۔ اچانک اعلان ہوئے، 3000 آ ڳئے۔ روندا روندا میݙا امام مٹی تے ٻہہ ڳئے، بھیݨ ایویں آئی ہے جیویں جھک آلے پاسے پاݨی آندے۔ ڳل اچ آ کے ٻاہیں چا پاتیاں، ݙیکھ کے آہدی، حسین 10,000 آئے، رنا نائیں۔ 20,000 آئے، رنا نائیں۔ 50,000 آئے، رنا نائیں۔ حسین آیا تاں 3000 ہے۔ میݙا امام بھیݨ کوں ڳل لئی کھڑے، ݙیکھ کے آہدا کھڑے، بھیݨ میکوں ڳل نہ لا، ایں 3000 اچ تیݙے اکبر دا قاتل آ ڳئے۔ بھلا ہووی۔ تیݙے اکبر دا قاتل آ ڳئے۔ میݙے امام خط لکھا۔ چھوڑ ݙتے سارا مضمون، بڑا لمبا مضمون ہے۔ خط لکھا، جون دے حوالے کیتا۔ گھوڑے تے سوار ہے، گھوڑا ٹورے، غازی آہدے، جون ہک لحظہ ٹھہر، میں تیݙے نال ݙو ڳلاں کرݨیاں۔ جون رکا ہے۔ غازی آہدے، جون سعید کوں میݙے سلام چا ݙیویں۔ اوکوں آکھیں استاد سلام پیا ݙیندا ہاوی۔ نالے اوکوں آکھیں خط ہجوم اچ نہ کھولیں، خط دے نال میݙیاں سئیݨیں دے دستخط آئے ہوئے۔ رش اچ نہ کھولیں، میݙیاں مرشد زادیاں دے ناں لکھے ہوئن۔ سفر کریندا، گھوڑا دوڑیندا، بصرے آ پہنچا۔ ہک بندے تے سلام والا، عبد خدا میݙا سلام، آہدے علیک السلام۔ آہدے میں سعید کوں ملݨا ہے۔ بندہ آہدے اتھاں ڈھیر سارے سعید ہن، تیں کیڑھے سعید کوں ملݨا ہے؟ جون آہدے جیڑھا مدینے آلیاں دا نوکر ہے، جیڑھا غازی دا شاگرد ہے۔ آہدے عبد خدا سامݨے بورڈ، ڳلی مڑسیں، پہلا گھر سعید ہے۔ وطن آلے بورڈ تے لکھا ہویا کوئی سوار سواری تے چڑھ کے میݙی ڳلی چوں نہ گزرے۔ جون گھوڑا موڑے، بندہ اڳوں ولے۔ ݙیکھ کے آہدے عبد خدا توں بورڈ نہیں پڑھا؟ آہدے یار میں تہاݙے حکم دی لکھ واری تعمیل کراں، میݙے کول ٹائم تھوڑا ہے، میݙے کول وقت تھوڑا ہے۔ گھوڑے تے سوار ہویا۔ دھک الباب کیتا، سعید ٻاہر ہے۔ شریف ہئی، شریفاں دے منݨ آلا ہئی۔ آہدے میݙا سلام۔ جون آہدے علیک السلام۔ وطن آلے سعید پہلا سوال کیتے، ݙیکھ کے آہدے عبد خدا توں سامݨے آلا بورڈ نہیں پڑھا؟ جون آہدے سعید میں تیݙے حکم دی تعمیل کراں، میݙا سردار کلھا ہے، میݙیاں سئیݨیں کلھیاں ہن۔ آہدے کون ہے؟ آہدے قاصد۔ کہیں دا؟ بادشاہ حسین دا۔ قدماں تے ہتھ لا کے آہدے پچھلے لفظاں دی معافی ݙے۔ توں حسین دا قاصد ہیں، میں تیݙا نوکر ہاں۔ ݙیکھ کے آہدے قاصد، مدینے چوں کݙاں دا ٹرا ودیں؟ جون آہدے میں تیکوں آہداں میں حسین دا قاصد ہاں۔ سعید آہدے یار کیہو جہیاں ڳلاں پیا کریندا ہیں، تاں بادشاہ حسین مدینے نہیں رہندا۔ جون ݙیکھ کے آہدے اڄ کل بھیݨ تے بھرا کربلا آئے ہوئن۔ اڄ کل بھیݨ تے بھرا، لکھ واری آہدا رہواں، اڄ کل بھیݨ تے بھرا کربلا آئے ہوئن۔ آہدے میکوں لڳدا ہے توں کافی ݙیہاڑاں دا پیاسا ہیں، بکھا وی ہیں۔ جون آہدے سچ ہے، ہک ݙو نہیں، ترے ݙیہاڑاں دا۔ صدقے۔ آہدے پاݨی پلاواں؟ آہدے نہیں، تݙاں پیساں جݙاں حسین بادشاہ دی دھی پیسی۔ تݙاں پیساں جݙاں میݙیاں سئیݨیں پیسن۔ خط ݙے کے ٹر پیا ہے۔ سعید حویلی داخل ہوئے، سوچیندا آندے، مدینہ نہیں کربلا۔ اڄ کل بھیݨ تے بھرا کربلا آئے ہن۔ پاݨی نہ پیندا، تݙاں پیساں جݙاں بادشاہ حسین دی دھی پیسی، تݙاں پیساں جݙاں اکبر دا بابا پیسی۔ ماء آہدی سعید کون آئی؟ آہدے اماں قاصد۔ کہیں دا؟ بادشاہ حسین دا۔ ایویں آئی ہے جیویں جھک آلے پاسے پاݨی آندے۔ ݙیکھ کے آہدی ہے تیکوں نامی آہدی لڄپال ہن، نہیں بھلیندے، چڑھ پیوسس اکبر جوانی۔ اکبر دی شادی دا خط ہوسی۔ سعید مٹی تے جھݨے، ماء دے پاسے ݙیکھ کے آہدے اماں مر ویسیں، نہیں خط اکبر دی شادی دا۔ کیہئی؟ امڑی اڄڑ مدینہ، میکوں مدد کیتے ٻلویندا پئے عصمت دا پار۔ میکوں مدد کیتے ٻلویندا پئے عصمت دا پار۔ میݙے پاسے ݙیکھݨی آ حسین۔ سیداں دا ہن خط وچ دستخط، بی بی عالیہ دے خط دا عجب قرینہ۔ ایں خط دیاں چھیکڑی سطراں وچ میݙی کیتی اے ملا۔ سیداں دا کلھا نئیں،